आतश नवाज आतश मरूम सुहावे ना जिन्हों तलक से बुजुर्ग शायर हो गुजरे उन्होंने हथा ने लिखा है बड़ा प्यारा जहा शेर दोस्तों ने पेश की खिदमत है आखिया कोई मिला ही नहीं जिसको आले दिल सुनाते कोई मिला ही नहीं जिसको आले दिल सुनाते हर एक ने धोखा दिया किस किस को सजा देते ये हमारा जर्फ था के खामोश रहे वरना दास्तां सुनाते तो महफिल को रुला देते तो शायर ने बड़े प्यारे ख्याल था आवाज को जिस तरीके ना देती मारे और नवे राग दसे बिना मारने
फिर बहाने ना ला सका अले जा जड़ा सज्जन होना ओ नहीं रुसना ना नवियां यारियां लाना बेशक नाराज रवे लेकिन दिन दो चार तो ज्यादा नहीं और दिलू नाराज भी नहीं होना ये बाजार की गल होनी बड़ी प्यारी सादिया के लफ्ज़ तुसा दोस्तों की नजर बेशक मैनू रोलते से लेकिन आख्या कि वह महबूब नहीं मनिया जिस तरह मैं पहला शेर पेश किया सी गया सब हाथ जोड़े रब मन गया वो आज फड़काया वह नहीं मनिया मेरे मतलब कारी राव रहमत सदीकी सरकार अगले मकाम से लिखा के इस तरह किसा उर्दू ने शायर ने शेर था कि हम दीवानों से क्या पूछते हो दास्तान मोहब्बत हम दीवानों से क्या पूछते हो दास्तान मोहब्बत हम तो बेवकूफ जीने की दुआ देते अगले मकाम से मेरे मोहतरम कारी साहब रहमत सदी की सड़क आगे सजना Thank you.
بڑی پیاری جی گل بھٹی صاحب پیش کیتی نال بھٹی صاحب یہ گل فرمائی کہ سجن جڑے ہونے وہ کدے ناراض ہو بھی جان تو دو چار جڑے ناراض رہنے تو پھر راضی ہوئی جانے اصل گل یہ ہونی کہ سجن کدے سجن ہوا تو ناراض کدے ہویا ہی نہیں کدے سجن ہوا تو وہ ناراض کدے بھی نہیں ہویا لیکن اگر کوئی وجہ ہوئی اگر سجن ناراض ہو گیا اس نے وچ کوئی وجہ ضرور ہے دوستی وچ کوئی یاری وچ یارانے وچ کوئی کمی رہ گی جس وجہ تو سجن ناراض ہو گیا اگر خالص یارانہ ہوئے تو چنگا سجن ہوئے تو پھر سجن ناراض نہیں ہونا اے تکو نا جنسی برو بندہ پٹرول کو آنا اس نے بڑا فرق ہے کئی دفعہ موٹر سائیکل مسنگ کرنا تو پنج سڑکی برو پہ آئے اللہ نے حکمہ نال گڈی بڑے دور تک چلی جانی تو مسنگ کدے نہیں کی تھی یہ مثال نے طور تے بہرحال شاعر نے بڑے پیارے جے خیال چنگے سجن جڑے ہونے او چنگے ہی ہونے بغیر دلیل تو بغیر کسی دعوے تو شاعر نے بڑے پیارے جے خیال تا آواز کو جس نے نہ دتی او پٹی صاحب چنگے مندے دا پتہ ہی تا چلنا ٹوپی گل ہوئی تو گدار صاحب ٹوپی لائی کس طرح پہنچے وہ تسبی ٹوپی دل چنگا نہیں بن سکتا اپنے حکم نال صرف دو ہی گلاں ہجر و مجاز رنگ تساں دوستاں نے گوش گزار کرساں ایک شعر آج ہی مسکین وقفی سرکار نے لکھا ہوا ذہن نے جایا سرکار اظہار خیال اس طرح کیتا لکھیا قدردان مغفی رہ گئے لوگ خالی گلاں بان جو گے ایک شیر جس نے چاہت ملک بھائی صاحب طلق شچ نال سید صداقت حسین شاہ صاحب ملک جوید صاحب راجہ تارک صاحب انہوں نے چاہت تشیر کاری ظہور احمد صدیقی سرکار نہ لکھا آیا عاشق زار دیوانہ اپنے محبوب نال مخاطب ہونا محبوب عاشق زار دیوانے کی ملاقات واسطے آنا تے سوال و جواب ہونے اس مقام تے قاری ظہور صدیقی سرکار نہ ہویا سرکار نے فرمایا او سجنا اس بے وعدہ وہ آئے ملاقات کرنے اس بے وعدہ بدلا جناب کا تھا آئے پہلے تھے کھلے کھلائے ایسا
जैसे जैसे खिला कोई फूल वो लाता था। आशीर्वाद दीवाना महबूब कुलू एक गल पूछना केड़ी। ओ मैंने पूछा के सफर तो ठीक गुजरा, कहने लगे ओफ ये सफर आजाद का था, बड़े मुंतरिब थे ओ दूर कारी और गलिया इजाफान काब का था। आशीर्वाद दीवाना महबूब ने मुलाकात नहीं खातर आया ते नकाब नहीं सूरत जाया। आशीर्वाद दीवाना महबूब का सवाल करना के पहले तू आना होना से बेपर्दा आना होना से आज एक नकाब की ताई इसकी क्या वजह है तो दीवाना आशिक की केड़ा जवाब देना। ओ सजना नानका भी होता ओ तीर सुवाई तेरी, मैंने पूछा नकाब क्यों पहनाए, कहने लगे तकाजा लात का था, खड़े गैर थे राव मैं आज मेरी, कदम कदम पे मस्कन हजरात का था। दीवाना महबूब के गाल अपना अगर नकाब ना हो यार तो केड़ी गल हो आई। ओ सजना का भी होता ओ तीर सुवाई तेरे, नान का भी होता ओ तीर सुवाई तेरे, वो एहसास पकीना ख्यालात का था, उम्र ते क्या ना करते जोर कारे। बड़ी प्यारी जी आवाज ना लेना तुसा की शेर सुनाई
چند ایک سنگیاں دوستاں دیاں چاہتا فرمائشاں اساں کول موجود ہیں پیش کرنے ہیں پھر جس طرح ٹائم نہیں مناسب ہو تو ہی محفل ایک مہمان ساتھی نو انہیں چاہتا ہے کہ لوگ گیت نے ایک دو بول دوستاں نے چاہتا ہے میں پیش کرسا تو پھر اس نے جو بادشاہ نہ دیاں گے دو چار ایک فرمائشاں نو پیش کرسا پھر ٹائم نہیں مناسب ہو جناب چودھری بلال صاحب اور راجہ ویس خان پیلو گراں دو جڑے تشریف فرمان اور جناب راجہ موسن اور بلا راجہ مہتاب راجہ کاشف کاشی راجہ دانش مورت گراں تعلق احتشام خان اڈیالہ نا تعلق اور جناب انار راجہ فیاض کوپر نا تعلق سکافتے پٹھوار لائیو چینل اینا پروگرام لائیو پیش کر رہے ساڑھے دوست جناب بھائی سفیر صاحب ٹوک سیدہ شاہ جیون نا جنہ نے تعلق ہے آئینہ پروگرام لائف پہ پیش کرنے سکافتے پٹھوار چینل تھے آسان ساؤنڈ سسٹم اڈیالہ روڈ داغل صاحب راول پنڈی اور جناب افضال مووی میکر مین بزار گورکپور اڈیالہ روڈ راول پنڈی جتھوں آئینہ پروگرام نے ویڈیو تسا کی مل سکنی افضال مووی میکر مین بزار گورکپور اڈیالہ روڈ راول پنڈی اینا دوستانی پسانے مطابق ایک دو بول لوگ گیت نے راجہ محسن اور بلہ راجہ مہتاب راجہ کاشف فرفکاشی راجہ دانش احتشام خان راجہ بلال احپیلو راجہ ویس خان احپیلو راجہ فیاض ٹوک پڑ ایک شہر نے بڑی پیارا یہ خیال دعوال کو جس طریقے نہ دیتی دوستانی بخانے مطابق ایک جوڑا دوستانی نظر کل چوک کے چہر دن پڑے ہوتے ٹھاو سن دا ایک ماتا بے گل سوٹ سبد سنیری زلفان کھڑا ہاتھ وچ پکڑ کتابے چنگی ٹیم تے مفلا سے آنکھ کھول گئی نیتا بڑھیا اور عذابے مائی اینا دوستانی نظر ریشمی لے ناڑے مرد کے نیاں تکیا بندے پنڈی دے نہیں مارے اینا دوستانی نظر خصوصاً پیلو تو جڑے دوست رشدی فرمارے ننجات اور مورت علیہ دوستانی بخانے تابر شہر نہ خیال تھا ہے آواز کو جس طریقے نہ دیتی اوہ اصا پنڈی وال ساڑے یار پنڈی وال اصا پنڈی وال ساڑے یار پنڈی وال یار سوڑے لگنے یار سوڑے لگنے یار آدھے دا اصا پنڈی وال یار
وقت ربی رضا ایک طرف جنازہ پہ جانا دوسری طرف جنج پہ جانی او قاضی جڑا محبوب نے نکاح پڑھانا پیا اوئی دیوانے نے جنازہ پڑھا سی دوے وقت برابر آ کے تے شاعر نے قلم اٹھی تے کیڑی گل ہے جی بھائی چڑھ کے چوکی تے سجن نے غسل کیتا مینوں تکتے تے رکھ نے لایا جی اس نو رنگ برنگی اج لگے جوڑے کافی زیادہ چٹا پہ آپ کا سفر کی طرف سے
جناب راجہ تارک صاحب راجہ پوائنٹ صاحب تمیال کیمپ چودری شہباز صاحب راجہ عدیل صاحب سید بیر خان اور چودری آصف ملک عثمان ملک شمروز ملک زین فخر چھٹ اور میرے بھائی چودری آتف اور ملک نثار چھٹ ملک عثمان بجلی چھٹ اور میرے اردل محترم چودری آصف میور اور ادھر اور سارے چاچو چودری جاوید صاحب چھٹ ملک زین چودری احسان اور راجہ تارک صاحب راجہ رشید صاحب چودری شہباز مشتاق صاحب خلیل آصف صاحب نے شیر علی نچار کی تھی میں کوشش کرتا ہوں اور جناب راجہ فیاض صاحب ملک شہبان صاحب ملک محسن صاحب راجہ محسن صاحب اور ملک شمیم جرمنی ملک جنزیب سعودیہ ملک خانزادہ پٹرولنگ راجہ پٹرولنگ پولیس اور راجہ تارک سید صداقت شاہ راجہ تارک گونجڑ راجہ تزارک مورت چودھری آتف توتی انہیں دوستان پرانی شاہد نے مطابق شیر راجہ فیاض صاحب ملک شہباز ملک محسن راجہ رکن اور راجہ سفیان اور آسم صاحب اور ملک عثمان انہیں دوستان پرانی شاہد نے مطابق اور بالخصوص چودھری آتف المعروف توتی انہیں دوستان پرانی شاہد نے مطابق بینتن رنگ شیر سدا اسرائیل واجوا Oh,
جناب صداقت حسین شاہ راجہ تارک راجہ نجابت ملک جوید محترم ملک نذیر آپ کو اکبر ملک وعید آپ راجہ عمر زمان ملک دہیر ملک مخدوم راجہ بلال سید مدثر حسین شاہ سید بلال حسین شاہ سید رضا شاہ انہیں نظر بطر زبیر ایک شیر سائی احمد علی ایرانی انہوں نے اتھانہ لکھے آیا دیوانہ اپنی محبوب کے مخاطب کرنا دیکھ آواز جتنی پیوں کیڑی آواز آخری زمانے دو بول سنگیاں نشانت ہے او میں کسی صورت اجلاس نہ کرنا چاہا جناب ملک ارشد محمود آپ موڑا چھپر ملک وقاسا موڑا چھپر محمد صدیق آپ نگلڑ اور بلو صاحب ننال انہ نفسانے بتا وقت ایک دو بول تو پھر اس نے دبا دے انشاءاللہ سنگیاں براغول اجلاس جا سا ایک شہر نہ بڑے پہنے جا خیال آواز کو جیسے کے لئے زندگی Hold on.
Oh,
साहब ने चाहत है दो मोहल बताई मियाँ साहब ने जिस तरह हर बार असर पेश करने होने इस जमनत है तो फिर संघिया भरा को इजाजत सरकार मियाँ साहब फरमाने सरकार मियाँ साहब ने बड़े प्यारे ख्याल अलविदाई जमाने सरकार मियाँ साहब फरमाने مطابق اس تو قبل میں کسی روزہ میں درویش نہیں کیتا پر جس طرح دو سفر بھی چاہتا ہے سرکار فرمایا کہ اذان نہ ٹائم ہویا سرکار فرمایا کہ Oh.
बिस्मिल्लाह राजी हो चलो अल्लाह पाक खैर करा फिर भी जिस कुसा दोस्त बरानी महफल बिच कोई फरमाइश रही की होवे असा ते भरा।